بسم اللہ الرحمن الرحیم۔ وإياك نستعين۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا مولتی یا اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات دی تلاوت فرماؤ۔ اللہم صل علی۔ کافی سارے ٻیٹھے ہو، اپݨے آپ کوں تھوڑا نہ سمجھو، مل کے بآواز بلند صلوات۔ کوئی لمبا نہیں پڑھنا، مختصر جیہا اپݨا تعارف۔ بابا سید ساغر عباس شاہ دا میں شاگرد ہاں۔ سید واجد عباس میݙا ناں ہے۔ جتنا ٹائم پڑھساں، ایویں پڑھساں جیویں لائق شاگرد اپݨے استاد کوں سبق سݨے۔ تاں تساں میݙے حق کی دعا کریسو، میں سید تہاݙے حق کی دعا کریساں۔ کوئی خطبہ نہیں، کوئی فضائل نہیں۔ بزرگ چہرے سامݨے، بزرگاں دی محنت سݨݨ والے لوگ، بزرگاں دے انداز وچ ݙو ترے بند پڑھداں۔ ٻہوں پراݨے بند ہن، انشاءاللہ میݙے حصے دی مکاݨ انہاں بند تے ہو ویسی۔ بزرگ پڑھدے ہوندے ہن، 6 محرم دی دیگر یا ستویں دی صبح، اللہ نسل تباہ کرے عمر ابن سعد دی۔ ایں کمینے میٹنگ ٻلائی ہے جو حسین دے خیمے مݨ دریا توں پٹو۔ میݙے وطن آلیو، ݙو سپاہی ٹرن جو خیمے پٹاؤں۔ دشمن ہووے مگر غیرت مند ہووے، اس ویلے جناب حر دشمن ہئی مگر غیرت مند ہئی۔ سپاہیاں کوں ویندا ݙٹھس نا، آہدے کن پئے ویندے ہو؟ آہدن حسین دے خیمے مݨ دریا توں پٹاوݨن۔ جناب حر انہاں دے پاسے ݙیکھ کے فرمیندن، خیمے پٹاوݨن تاں میں پٹا ݙینا، تہاکوں شریفاں نال ٻولݨ دا ݙا نہیں آندا۔ اتھاں آئن جتھاں مرشد حسین کھڑوتے ہن۔ فرمیندن، آقا میݙا سلام۔ میݙا امام۔ فرمیندن، حر بھرا میݙا سلام۔ آہدے، مولا خیمے پٹو۔ میݙے وطن آلے، ایہو لفظ جناب عباس سݨ گھدا ہے۔ آہدے، حر آ کے گھوڑے دی واڳ روکی، آ وی میݙیاں سیݨیں رنیاں ہن۔ ہݨ انہاں خیماں دا ناں پیا چینے جتھاں تطہیر دیاں وارث بیبیاں ٻیٹھیاں ہن۔ میݙا امام فرمیندن، عباس کیوں مولا، کیوں آہدے جو خیمے پٹو؟ شبیر فرمیندن، اے آہدے تاں میں وی آہدا خیمے پٹو۔ میݙے وطن آلے، عباس تے انکار دا جوڑ نہ ہا۔ جلال اتنا ہے، ہتھ کمدن، ڳنڈھیں نہیں کھلدیاں۔ شبیر جناب عباس دی مجبوری ݙٹھی ہے۔ شبیر انہیں ٹرن جتھاں عالیہ سیݨ ٻیٹھی ہے۔ بھیݨ دے خیمے ہن۔ فرمیندن، عالیہ، جی او میݙا سوہݨا ویر۔ خیمے پٹاوݨن، جلال اتنا ہے، خیمے نہیں پٹیندے۔ بی بی آہدے، خیمے پٹاوݨن تاں میں پٹا ݙینی ہاں۔ میݙے وطن آلیو، میݙی سیݨ چھ قناتاں دے ٻاہر، ستویں قنات دے اندر اوہا چوب آ پکڑی ہے، جیڑھی چوب دی ڳنڈھ جناب عباس ٻیٹھے کھلیندے ہن۔ تے بی بی رو کے آہدی ہے، جے حکم ݙیویں میݙا چن ویر، ہݨ تیݙی تھیواں آݨ سوالی۔ میݙے ٹر آوݨ دا قدر کریں، نہ بھیݨ کوں ٹوریں خالی۔ بی بی آہدی ہے، جن فدک ڳئے ان ڳئے دریا، ڳئی ہج دریاواں والی۔ پٹ گھن خیمے چن ویر، ہݨ میݙے ویر دا بچݨ محال ہے۔ بسم اللہ، میں نوکر ہزار دفعہ آکھاں، پٹ گھن خیمے چن ویر، ہݨ میݙے ویر دا بچݨ محال ہے۔ جناب عباس سیݨ دا آواز سݨے نا، فرمیندن، میݙے جیندے تے ستویں قنات دے اندر آ ڳئے ہو۔ ہتھ ٻنھ کے آہدن، انج کیوں نوے آہدے، نہ پٹ خیمے غازی اتوں مݨ دریا دے۔ پاہ بند نہ کر شہباز اپݨا، میکوں کرݨ ݙے سیر ہوا دے۔ فرمیندن، میکوں پیو دا زور ݙکھاوݨ ݙیو، اڄ واسطے ماء زہرا دے۔ جے پٹ گھدے خیمے درداں ماری، مر ویسنی ٻال بھرا دے۔ بس بالکل ویݨ دے قریب فرمیندن، عباس خیمے پٹو نا، میݙا بھرا کھڑوتا روندا ہے۔ او جناب عباس ہتھ ٻنھ کے آہدن، سمجھ ڳیاں، تساں ݙوہاں بھیݨ بھراواں نے کوئی ہکا ڳیݨ گھدو ہے۔ آہدے، میکوں سمجھ کے پتر بیگانی ماء دا پنجرے بند کیتو ہے۔ آہدے، ودا خون جگر دا پینا ہاں، میݙے آسرے تروڑ ݙتو نے۔ میݙی وچ دنیا توہین تھیسی جے خیمے پٹ گھدیو نے۔ خیمے پٹے نے، خوشی تے لینے۔ فوجاں گزرن نا خیماں دے نالوں، تے جناب عباس گھوڑے دے ٹاپاں دی آواز سݨیے۔ اتھاں آئن جتھاں شبیر کھڑوتے ہن۔ شبیر دے قدم نپن تے جناب عباس جیڑھی ڳل کیتی، آکھو تاں سݨاواں۔ سئیاں دے بنی ہاشمیاں دے شہبازاں تے انج صبار دے ڄال وچھا نہیں، ہو نالائق رذیل شکاریاں توں ساݙے قیمتی پر کٹوا نہیں۔ میں نہ لڑدا، ہک منت چا من، میکوں سیݨ کنوں۔ اکھوانئی ہک پتر سجاد لڑاوݨ ݙے، ساݙے پیو دا زور چھپا نئیں۔ جیں ویلے جناب عباس آکھے جو سجاد لڑاوݨ ݙے، جیں ویلے سجاد دا نام ہے، اوں ویلے میݙے امام عباس ڳل اچ ٻئی پئے ہن۔ آہدے نروا انہاں لڑنا ہے سوہݨیا، ہائے او ڳلیاں وچ اے اوندے لڑݨ دی جھا نئیں، اوندا کوس ونڄݨا وچ کربل دے، اوندے پھپھیاں دی منشا نئیں۔ آہدے او چھتری بازار۔